ھۆرمەتلىك ۋەتەنداش، ۋەزىيەت ۋە مۇھاكىمە. ۋەزىيەت ۋە مۇھاكىمە. ئاغزى ئېتىلىپ قاپتۇ بۇنىڭ. ۋەزىيەت ۋە مۇھاكىمە. باشتا ئېيتتۇق، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي باياناتچىسى جېن پساكى جۇڭگو ۋە رۇسىيەنىڭ ئىسمىنى بىرلەشتۈرۈپ ئېغىزغا ئالدى. بۈگۈن چىسلاق 2022-يىل 3-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەنداش. بىرلەشتۈرۈپ ئېغىزغا ئالدى. بۇنىڭدىكى سەۋەب، يېقىندىلا جۇڭگو كومپارتىيەسى بىلەن رۇسىيە فېدېراتسىيىسى ئېغىز بۇرۇن يالىشىپ، دوست تارتىشىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇكرائىنادا بىيوخىمىيەلىك قوراللارنى تەجرىبە سىناق قىلىدىغان ئىشخانا قۇردى ۋە شۇنداق پائالىيەت بىلەن شۇغۇللاندى، دېدى. ئاخىرىدا باياناتچى جېن پساكى ئېيتىپتىكى، بىيوخىمىيەلىك قوراللار ئەھدىنامىسى، خىمىيەنىڭ بىيولوگىيەلىك قوراللار ئەھدىنامىسى، خىمىيەلىك قوراللار ئەھدىنامىسى ھەر ئىككىسىگە، ھەر ئىككىسىدە بەلگىلەنگەن بەلگىلىمىلەرگە ھۆرمەت قىلىپ كېلىۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرى دۇنيانىڭ ھەرقانداق بىر جايىدا بۇنداق تەجرىبىخانا قۇرغىنى يوق. نېمىشقا رۇسىيە بىلەن جۇڭگو بىرلىشىپ بۇ مەسىلىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى؟ ئاۋۋال جامائەت پىكرى تەييارلاش كېرەك. كەينىدىن شۇ ئىشنى ئۆزى دېگەن ئىشنى ئۆزى قىلىش كېرەك. بۇنى تۆھمەت شەكلىدە ئامېرىكىغا، بوھتان شەكلىدە ئامېرىكىغا دۆڭگەپ قويۇش كېرەك. دېمەك، شۇنىڭدىن قارىغاندا، ئۇكرائىنا ئۇرۇش سېپىدە ھازىر رۇسىيەنىڭ ئەسكىرىي قىسىملىرى يېڭىلدى دېيىلىۋاتىدۇ تور بەتلىرىدە. مەسىلەن، شۇنىڭغا قاراپ بېقىڭكى، بۈگۈن 9 كۈن بولدى. رۇسىيەنىڭ، كەچۈرۈڭ، 64 كىلومېتىر ئۇزۇنغا سوزۇلغان سەپەر يولىدا تانك ۋە برونېۋىكلار تېخى ھەرىكەتكە كەلگىنى يوق. ھازىر بۇ توغرىدا بىر چىرايلىق ئىسىم ياكى چىرايلىق لەقەم ئوتتۇرىغا چىقتى. بۇ تانكىلار، بۇ برونېۋىكلار ئۇكرائىنادىكى 20 گرادۇس، نۆلدىن تۆۋەن 20 گرادۇس سوغۇقتا ئاللىقاچان توڭلاتقۇغا ئايلىنىپ قالدى، ئايس باكېت. يا بۇنىڭ ئىچىدىكى ئەسكىرىي قىسىملار قېچىپ كېتىشى كېرەك، ياكى ئاشۇنىڭ ئىچىدە توڭلاپ ئۆلۈشى كېرەك. تۈنۈگۈن دېدۇق، رۇسىيەنىڭ مەخپىي ئىشلار ئىدارىسى ھازىر 10 مىڭدىن ئارتۇق ئادەم بىزدىن، ياكى ئەسكىرىي قىسىم بىزدىن چىقىم بولدى. تالاپەت شۇنداق دېدى. يەنە بەزى خەۋەرلەردە رۇسىيە قاتناشقان سۈرىيە 7 يىللىق ئۇرۇشتا تارتقان تالاپەت، چىققان چىقىمنى قوشۇپ كېلىدىغان بولساڭ، مۇشۇ 10 كۈن ياكى 2 ھەپتە ئىچىدە ئۇكرائىنادا تارتقان تالاپەت ۋە چىقىم يەتتە ھەسسە باراۋىرىدە ئارتۇق. 7 يىلدىكى تالاپەتنىڭ ئۈستىدىن ھازىر 7 كۈنلۈك، 2 7 كۈنلۈك ياكى 1، 2 ھەپتىلىك تالاپەت ئارتۇق دېدى. دېمەك، ھازىر باشنىڭ ئىچىمۇ قاتتى، تېشىمۇ قاتتى. بۇنداق ۋاقىتتا ئۆتكەن 26-كۈنى ئاتوم يادرو قوراللىرىنى پەش-پوپوزا قىلغان ئىدى. ئۇنىڭدىكى خەلقئارا جەمئىيەتنىڭ ئىنكاسىغا قارىدىمۇ، كۆزىتىپ باقتىمۇ، قانداق بۇنى بىلگىلى بولمايدۇ ئەمدىلىكتە. ئامېرىكا ئۇكرائىنادا بىيوخىمىيەلىك قوراللارنى ئىشلىتىۋاتىدۇ ياكى ياساۋاتىدۇ دېگەن تۆھمەت باھانە بىلەن رۇسىيە ئۇكرائىناغا بىيوخىمىيەلىك قوراللارنى ئىشلىتەمدۇ قانداق؟ جۇڭگو نېمىشقا بۇنىڭغا دوست تارتىشىپ بېرىدىغان يولغا چۈشۈپ قالدى؟ چۈنكى شۇ نەرسىنى بىلىۋېلىڭكى، ئىنتايىن سەزگۈر بىر مومېنتتا، بىر پەيتتە، ئىنتايىن سەزگۈر بىر ۋاقىت ئىچىدە جۇڭگو، رۇسىيە ئىككىسى بىر ئاكوپقا چۈشۈپ، مۇداپىئە كۆرىدىغان ئەھۋالغا كېلىپ قالدى. بۇنىڭ ئۈستىگە 2-ئاينىڭ 4-كۈنى رۇسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلغاندا، ئۇ ۋاقىتتىكى كەيپىيات باشقا ئىدى. بەلكى ئۇ ۋاقىتتىكى مەقسەتمۇ باشقا بولۇشى مۇمكىن ئىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن رەئىس شى جىنپىڭ بىلەن قول ئېلىشىپ كۆرۈشمىدى. بۇ قېتىم ئۇكرائىناغا ھۇجۇم قىلىش 24-كۈندىن باشلاپ پىلان بويىچە قالدى، بوداغ بويىچە قالدى، مەقسەت، مەقسەت بويىچە قالدى. ئۇكرائىنا خەلقىنىڭ شىددەتلىك قارشىلىق كۆرسىتىشى بارلىق پىلاننى ئۆزگەرتىۋەتتى. شۇڭلاشقا بۈگۈن رۇسىيە بىلەن جۇڭگو بىر ئوكوپقا چۈشۈپ قالدى، بىر سىزىقنىڭ ئۈستىگە چىقىپ قالدى، بىر لىنىيەدە تۇرۇپ قالدى. شۇنىڭ بىلەن ئاقساراي باياناتچىسى جەن پساكى خانىم جۇڭگودىن ئىبارەت بۇ دۆلەتنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ تەنقىد قىلدى. بۇ، مېنىڭچە، ياخشىلىقتىن دېرەك بەرمەيدۇ. جۇڭگولۇق ئەپەندىلەر، جۇڭنەنخەي ئەپەندىلەر، بۇ ئەمدى سىلەرگە ياخشىلىقتىن دېرەك بەرمەيدۇ.